مئة سنة على رأس جبل طوله وعرضه 30 ذراعا وفي 30 ذراعا. قال العبد اللهم أنت تبدني ساجدا ألا تجعل بالأرض ولا لشيء يفسده سبيلا. قال جبرائيل عليه السلام مررنا عليه وإذا هبطنا وإذا أرجنا فيوقف بين يدي الله تعالى ادخلوا الجنة برحمة 3 مرات. سبحان آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الرؤوف الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول وعلى الله. آلك وأصحابك يا نبي الله. تیرے حسن کی کیا تعریف کرا. سبحان اللہ. میں ذرا چشتی ذوق کرا بندہ ہوں. جے تک تسا نہ بولے سو میں کرا تسا بولے سو تو میں تھوڑی جلدی جان چھڑے سا. سبحان تیرے حسن کی کیا تعریف کرا. تیرے حسن جمال دا ملک خود رب آکھے قرآن اندر تیرے قرب کمال دا ملک ہے نہیں. کائنات چلو لجپال بٹھم پر تائیں لجپال دا ملک ہے نہیں. توڑے کل کائنات آ فیض رلے تیرے ہک ہک وال دا ملک ہے. سبحان اللہ.